جی، تو جس چیز کا تھا ہم انتظار، وہاں ہم پہنچ گئے، جس معجزے کی بات کر رہے تھے۔ ابھی ابھی پہنچے ہیں جی۔ جی، بڑے کہا کرتے ہیں کہ یہ ایک بابا چنڑ پیر ہوا کرتے تھے، جن کا ایک مقبرہ ہے چولستان بہاولپور کے قریب۔ تو ان کی لگائی ہوئی ایک مسواک کا قلم ہے، جو تقریباً 200-250 فٹ سے بھی زیادہ جگہ جس نے گھیری ہوئی ہے۔ یہ ایک ہی درخت ہے، تو 250 فٹ کے قریب اس نے یہ جگہ گھیری ہوئی ہے جی۔ تو آئیے ہم آپ کا اس کو وزٹ کرواتے ہیں، تو دعا بھی مانگتے ہیں۔ یہ نمازیوں کے لیے جی، نماز پڑھنے کے لیے یہ مسجد بنائی گئی ہے۔ اور جی، یہ مقبرہ بنایا گیا ہے۔ جی۔ سرائیکی اچ اکھیسوں سئیں، سرائیکی ہیسے اساں بابے چنڑ پیر دے فالوور۔ تے سئیں، اے بابے چنڑ پیر دا ݙندوݨ دا ہک لڳایا ہویا قلم، جو کہ ماشاءاللہ ہݨ 200-250 فٹ توں وی زیادہ جھا تے گھریج ڳئی ہے۔ اور ایندے منڈھ دا حالی تیکر کہیں بندے کوں کوئی خاص اندازہ کائنی کہ ایندا منڈھ کتھاں ہے۔ اتھاں بندے آندن تے اپݨیاں منتاں مراداں وغیرہ پوریاں کرویندن تے ہر کسے دی منت وغیرہ پوری تھیندی ہے سئیں۔ اے جو وی درخت تہاکوں سارا دا سارا نظر آندا پیا ہے، اے سارا دا سارا ہکو ہے تے ایندا کوئی وی منڈھ نہیں ملا سڳدا، نہ ہی ایندا منڈھ دا پتہ ہے کہ کیڑھی جاہ تے ہے۔ ول تہاکوں ݙسیندا ونڄاں، اے 250 فٹ کنوں وی کراس رقبے تے محیط ہے سئیں۔ تے ایندے وچ ہک معجزے آلی ڳالھ اے ہے، کرشمے آلی ڳالھ اے ہے کہ اے ہے سئیں بابے چنڑ پیر دا ہک درخت دا بݨیا ہویا سوراخ۔ اے سئیں نظر آندا پیا ہے۔ ایندے وچوں موٹے توں موٹا بندہ وی کراس تھی ویندے، اگر اوندے دل وچ منافقت وغیرہ نہ ہووے سئیں۔ ایں ٹائم میں اکیلا ہاں تے میں کراس نہیں تھی سڳدا پیا۔ تو ماشاءاللہ وݙیاں دیاں کرامتاں ہن سئیں، ݙیکھو۔ میں تھوڑی دیر تیکر تہاکوں سئیں اتھیں ہک کھوہ بݨیا ہا، جتھاں ریسنٹلی آوݨ تے پابندی لڳ ڳئی ہے کہ ہک بندہ اتھیں ڈھہہ تے فوت تھی ڳئے۔ تے کوشش کریندے ہیں اساں اوں تیکر پڄ ونڄوں۔ اتنی محنت کریندے سے اسیں تہاݙے واسطے، تے مہربانی کر کے تساں لائک تے شیئر لازمی کرو۔ انفارمیٹو ویڈیوز اور اپݨے علاقے دیاں ویڈیو تہاݙے نال لازمی شیئر کریسوں۔ کمنٹ سیکشن وچ لازمی ݙسائے کمنٹ کر تے۔ اے سئیں جیڑھی وی تہاکوں میں ݙکھیندا پیاں، اے ساری دی ساری ہکو ہی منڈھ ہے۔ تے لوگیں دیاں منتاں مراداں وی پوریاں تھیندن۔ تساں صادق آباد آؤ تے اتھائیں لازمی چکر لاوے سئیں۔ اے سئیں پیوݨ واسطے پاݨی دا ٹھڈا مٹکا بھریا ہویا ہے، جو کوئی پیاس لڳی ہووے تے پلوا سڳدا ہے، پی سڳدا ہے۔ اے سئیں ٻاہوݨ واسطے گندی وچھی پئی ہے تے تکیہ ہے، جیڑھا بندہ سکون کرݨا چاہے تے بآسانی سکون کر سڳدے اتھاں۔ اے ٻیر دا درخت ہے، اے کھجور ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، پنڈوں لڳیاں ہویاں۔ کجھ زائرین وی اتھیں آئے ودن۔ ماشاءاللہ، ٹھڈے ٹھار پاݨی پیندے پن۔ تے ہݨ اساں ویندے پئے سے سئیں کھوہ دی جانب۔ ݙیکھوں اتھیں رکاوٹاں بند، رکاوٹاں تاں کائنی، کیونکہ آکھیں رکاوٹاں رکھیاں ڳیاں اتھیں۔ ممکنات اچ تاں کونی کہ مجھے وت وی کوشش کریندے ہیں اپڑ ونڄوں۔ اے سئیں کھوہ ہے۔ اے سئیں ݙیلھے دا درخت ہے تے تساں آسانی نال اتھوں ݙیلھے کھا سڳدے وے۔ سرائیکی دی ہک ڳجھارت ہے، ڳڑ جو کھادی ہاویں، ڳتھلی کتھاں سٹی ہاویں، تے اے اوہو ݙیلھا ہے وے۔ ایندا ڳڑ کھویندا ہوندے تے ڳتھلی سٹ چھڑیندی ہوندی ہے۔ مین کہ ایندے اندر والے بج کھویندے ہوندن تے ایندے ٻاہر والا ریپر ہے جیڑھا، او سٹ چھڑیندے۔ ماشاءاللہ، خدا دی قدرت ہے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ کݙہیں ڄال دے ڄموں وی کھادے، ڄال دے پیلو وی کھادے ہوسن ویسے۔ انہاں دا سیزن آوݨ آوݨ ہے۔ چلو۔ ݙاݙے ریاض واپسی۔ ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ ہے۔ خدا دی مخلوق وی وسدی ہے۔ ماشاءاللہ۔ ایسی حکومت پاکستان اتھاؤں سم نالے کڈھے ہوئے ہن۔ پاݨی کوں اتھاؤں چا تے چولستان اچ گھن ویندن۔ چولستان تاں صحرا نہیں تھیندا، لیکن اساݙا علاقہ یا پکے دا علاقہ جیکوں آکھیندے، اوکوں صحرا تھیوݨ کنوں بچاوݨ واسطے ایہ سارا کجھ کیتا ڳیا۔ اللہ تعالیٰ چولستان والیں دی کہیں دی سݨسی۔ سئیں، ݙاݙے آلی ڄال توں واپسی تے اساکوں خوبصورت نظارہ محسوس تھئے۔ میں آکھیا میں اپݨے ویورز کوں لازمی ݙکھا چھوڑوں۔ تے اے ݙو سم نالے سئیں آپس وچ جڑدے پئے۔ تساں ݙیکھ سڳدے ہو کہ ماشاءاللہ کیا نظارہ ہے۔ کافی لوگ اتھیں سئیں فشری واسطے آندن تے اتھیں ماشاءاللہ مچھیاں ہن تے لوگ مچھیاں پکڑݨ آندن۔ تے آؤ تہاکوں کوشش کریندے ہیں کہ اساݙا کیمرہ تہاکوں مچھیاں ݙکھا سڳے۔ کیمرہ مین کوں ریکویسٹ کریساں کہ سئیں مچھیاں تک ونڄے۔ ماشاءاللہ۔